السلام علیکم ویورز، امید مونم خوب باشین، جور باشین اور آباد باشین، ده هر جای که باشین. ویلکم موگم تمامی شمو ره د زی نو ولاگ خو. امی طرح که سیل مونین ماشاءالله برف موباره درو د کویټه. دیگه هر کس که کویټه نیه اونا مس کدک، دیگه جای شی خالی، اور هر کس که استه دیگه اونا انجوای خوب صحیح کدک. دیگه ماشاءالله کلو خوب شی موسم هم استه، یخ خو استه زیاد خیره، بس برف موباره دیگه خوش آدم مایه. چند سال بعد دیگه برف باریده، دیگه کلو ماشاءالله خوب شی برف باریده، بس کم باریده لیکن یخ زیاد یخ شد دیگه. خو خیره، یالی یک چکر بدر شدی بره بایک. اول خو ما تا کم تا گلی بابه وایده آمدم که ویڈیو کنم، ویڈیو کدم، بس بره بایک بدر شدی کد برار خو چکر. سیل کین ډیم ره شمو ره ویو شی نشان بدم دیگه، چقس خوب شی معلوم میده. شمو هم انجوای کین دیگه، مو هم انجوای کدی خوب صحیح دیگه. و هر کس که اینجی نیه ډیم ره مس مونه دیگه، سیل کین. بس پیشین شاید واپس بای بره واک کدو دیگه ډیم. یال خانه موری دیگه، خانه که رفتی بس ټایمای پیشین واپس بره واک بدر موشی، چای دم کده بر موشی دیگه تمام مو موری هایکنگ والا. ما، خوار ما کد کزنز ما تمامی مو بدر شده سن طرف واک کدو دیگه. برف رم انجوای نی دیگه، خوبه دیگه، واک هم آدم واک مو موشه، انجوای مو موشه دیگه. یالی بوری دیگه تاکه بره هایکنگ والا جای شی دیگه. از طرف هایکنگ مو موری واک مونی، بس مایی واپس خانه دیگه. او درو بال رفتو رایی بودی دیگه، برف هم تیز شده رایی بود دیگه، موبارید تیز شده، همزو خاطر مو تا بال ره رسیدی دیگه، کم او ساید رفتی، بس اینتر دیگه برف فل تمام جای سفید شد دیگه. فل ماشاءالله خوب شی باریدک دیگه، یعنی جای فل معلوم میدد مو د مری دیگه، فل اموتر چقس خوب شی ماشاءالله باریده برف. Two, three. یال موری دیگه، واک مو شدک، موری یک لحظه کنټین میشنی، چای خو موخوری، آتش داغ نی دیگه. آتش داغ کددی، بس ما زیاد رفتد که ویڈیو تیار کنم، یعنی کم آتش مو فل کوخ تیار شد دیگه. بس امو ټایم ما گرفتم ویڈیو کدم. بس از بعد شی مو چای مینداختم درو بره تمام دیگه. بس چای انداختم، تمامی گفتک جلدی بخوری که خانه بوری دیگه. بس انداختم چایم، اسنیپ هم اینا کدک دیگه، مم ویڈیو کدم. بس قرار خوردی چای خو، بس بدر شدی دیگه زونجی از ټایم. آلی موری سون طرف خانه دیگه، جلدی جلدی خانه بوری که یخ کلو شده رهیه. از ډیم درو بدر مو شده دیگه که سیل کدم ای ساید هیچ لایت نیه، د طرفای خانه مو هیچ لایت نیه. خانه رسیدی دیگه، بس رفتی اول نماز کدی، بس از بعد شی آمدی، گشنه شده دی، نانی مو بری مو رول خواست دیگه. بس ای سوپ نظر ما دده، آیس کریم دل از ما خواست دیگه، آیس کریم را نوش جان کدم. بس از بعد شی ولاگ را امینجی استاپ ایشتم. بس صبا صبح شی امی ما پیسه رایی کدد دیگه، گفته که از طرف از ما بری برار ما کیک بیگرین، کچی کٹ کن دیگه. بس پیسه اموتر منی لفافه کده بیدین. بس خو چی هر چیز گرفتک بری خو. بس مو اموتر کدی، اموتر که امی مو گفته دک دیگه. تشکر زیاد امی. ولادت با سعادت مولا امام حسین مبارک باشه د تمام شم دیگه، د تمام برارای ما مبارک باشه. بس امی دعای مایه که همیشه جور باشین، کد فیملی خو عمر دراز داشته باشین دیگه، همیشه د کاربار شم برکت بایه انشاءالله. یال سون طرف بازار رایی شده دیگه، گفتم بوری هر دوی مو کد نانی مو که ما کوٹ د کاریم بود دیگه، کوٹ بیگرم بری خو. از دست که کلو کوٹ زیاد بودک اینجی، بس پسند کدوم سخت موشه دیگه، آدم کنفیوز موشه که کدام شی بیگرم. از اینجی کوٹ خوش کده، بس میگرم بری خو. بس بدر موشی از اینجی، موری یک دو جوراب میگری از بری ریڑی. از بعد شی بس موری سون طرف خانه دیگه. امید مونم ویڈیو ما خوش شم آمده باشه. ویڈیو ما لایک کن، چینل ما سبسکرایب کن اور د تمام فیملی اینڈ فرندز خو شیر کن. سپورٹ لازمی کنین دیگه. خیال خو بیلین. خدا حافظ. انشاءالله ملاو شی د دیگه نیکسٹ ولاگ.